بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ یہ سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم 60می حلقہ ایں۔ ما شما آتک رستیں یک مزنیں عظیمیں واقعی رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگیا بیتگ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ بیتگ۔ یہ واقعہ نامنی غزوۃ الاحزاب۔ احزاب یک سورتی نیم جزیں کاملیں۔ اللہ سبحانہ و تعالی یہ احزاب، سورۃ الاحزاب، باز وقائع گوشتہ ہمے جنگ باریا، احزاب باریا۔ احزاب ہم نام گوشن غزوۃ الخندق۔ خندق ہمے کل، کل، خندق گوشن کل، ہمے کل مسلماناں جتہ۔ یہ احزاب غزوہ سببی ہمشیں، ہما ما شما زانت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے یہود وتی عہد اتفاقی خیانت کو، لوٹن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکشن۔ فاللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذری جبرائیل حال دا، فآتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے یہود دورہ کتن، چہ 15 روچا ردا قبول کو دراتکن چہ مدینہ یا۔ دو قسم بیتن، قسمے شو خیبرا و قسمے شو شاما۔ ہمے مردم خیبرا شتن، 20 نفر چہ اشاں ہمشی تو ہمے شورے کو، ما شما چہ مدینہ دراتکیں، ما دستا ہچ نبی و رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین ظاہر بیانیں، قوی تر بیانیں، ما باید یک کاری بکنیں، یہ اسلام بوشتائینیں و جاگاہا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم باید کشگ ببی، مسلمان باید گار ببن، چہ مدینہ در بکپن۔ فشتن دراتکن، 20 نفر شتن مکہ۔ مکہ مردمے دیتن، ابو سفیان، صفوان بن امیہ، عکرمہ بن ابی جہل، خالد بن الولید، یہ درو مسلمان نہ ایں یہ ساعتا۔ گوشان شور کو، گوشتی شما ہچ نکو گو مسلمانان گوما، مسلمانان جنگا کٹتن، شمارے لبز، شمار لبز داتن، دیم سالا بیائے، آتکن، شما آیان گوما نشتن، شمئے تجارت بند بی، یہ سال نہ، دیم سال، سومی سالا شمئے تجارت فلج بی، شما ہما نامدار، قریش نامدار، شمئے نام گار بی۔ گوشتی ما چیے بکنیں؟ مئے دین ما شمارا جست کنیں، مئے دین شرتریں یا محمد دین؟ گوشتی نہ، شمئے دین بے شک شرتریں۔ الم تر الی الذین اوتوا نصیبا من الکتاب یؤمنون بالجبت والطاغوت ویقولون للذین کفروا هؤلاء اہدی من الذین آمنوا سبیلا۔ اللہ سبحانہ و تعالی ہمشان قصہ یک گوشگیں قرآن ءَ، گوشی ہمے یہود گوشن جوست کنن دل توکا زاناں الم مسلمان صراط المستقیم سرایاں، مسلمان آخری پیغمبر نبی رحمت ہمے محمد صلی اللہ علیہ وسلم۔ بس کافراں مشرکاں گوشن شمئے دین شرتریں، شمئے راہ شرتریں چہ محمد و صحابہ محمداں۔ رندا ہمے لبز کو گو ہمے یہوداں 50 نفر کعبہ توکا ما باید برویں یک مزنیں جیش جمع بکنیں، چشیں جیش ہچبر جمع نبیتہ عربان ملکا۔ رئے ہموداں نندے مدینہ واپس نیائے چہ رسول اللہ کشگ ببی یا قبضہ ببی، مسلمان درو چہ مدینہ شنگ بن در بکپن۔ ہمے قرار زو۔ پدا یہ یہود دراتکن شتن غطفان نجد نیمگا۔ مردمے ہنچو غطفان، عیینہ بن حصن فزاری و عوف بن حارث، یہ بلاہیں مزنیں قبیلہ، قبیلہ، قبیلہ شتن۔ ہمے مردمے ہمے شورے ہمے جماعے کو۔ پدا غطفان گوشتن شما ہر بہ ہمراہ بے یہ بلاہیں جیشان گوما، ما شمارا خیبر نایاں یک سال کامل شمئے گیں۔ و ہنچو بازیں مردمے و و رندا شما کائے چنچو شمارا فائدہ رسی۔ مدینہ سرا حملہ کنے، مدینہ درو مچ ایں، درو درہچ ایں، درو ہنگور ایں، شمئے ملک وار ایں، یہ دراہیں چیز شمئے نصیب بہن، شمئے بہر بازینے بی۔ فہاں غطفان اشاں قبول کو۔ ہنچو ترتن بنو اسد، بنو سلیم، ہاں، و چہ قبیلہ قبیلہ یہ احزاب، یعنی ہر حزبی حزبی چہ بازیں قبیلہ درستاں قبول کو، ما در کپیں، ہمراہ بیں، کائیں مدینہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشان خبر، اشان حال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسگیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وت مردم، وتی نفر ہر جاگہ شنگ کتہ، ہر نوکیں ہبر بی، کاراں رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسیننتی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ جمع کتہ، گوشتی چوشیں مسئلہ ای ہستے، ہما مزنیں قادہ صحابہ چہ مہاجرین انصار بہ، شما شور چیے گوشے، چیے بکنے؟ یہ مزنیں فوجے، ہنچیں فوجے، جنگ حسابا جنگ نہ بں، یہ ہنچیں کارے بکنیں، بلی شکست بں، متونہ بیایاں مدینہ یا۔ فہمے شور توکا سلمان الفارسی، ہمے صحابی، ما شما انشاءاللہ قصہ دیم حلقہ گوشیں، آئی قصہ دراجیں، چطور مسلمان بی، چطور آتک مدینہ رسیت۔ سلمان فارسی گوشی، یا رسول اللہ، مئے ملکا فارسا ہر بہ ہنچیں دشمنے بیایتیں، یہ احزاب دابا حملہ بکنن مئے شہر سرا، ما وت ملکا خندق اڈ کتہ، وت بازار سرا خندق کلی جتہ، بلاہیں مزنیں۔ آتکگن دشمن، آ نیمگا نشتگن، نشتگن، چہ واپس شتگن، نتونتگن تے وت مقصدا مرادا برسن۔ فہر بہ ما شما ہنچو بکنیں، من حیالا یہ ہنچو بن، پدن واپس رواں، جنگ نبی و شکست بن رواں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، شریں شورے۔ فصحابہ درو جمع کتن، گوشتی، بیا ما شما شروع کنیں، جاگاہ چاریت، کجا جاگاہ مناسب تریں، کجا جاگاہ ہمیں دشمن کایاں مدینہ مان بن، ہمیں جاگاہ کلہ جنن، شور کو، جاگاہ برابر کو، تعیین کو۔ یہ نیمگا دوئیں حرہ یاں، لیکن یک نیمگے سر کہتیں، راہ ہستیں، ہمیں یہود بنی قریظہ۔ یہود بنی قریظہ، یہ اگہ یہوداں نشتگاں مدینہ یا، اشاں اگہ غدر نکتہ، خیانت نکتہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازہ داتگ، ہر بچہ یہ نیمگا بیایاں، تونا یہ نیمگ، بس یہ نیمگ پشت نیمگیں، جہل نیمگیں، ہنی یہ مدینہ شمال برز نیمگیں، یہ خندق جناں۔ ہر بہ یہود وت قرارا بوشتن، مشکل نیہ۔ ہر بہ موشتن، چہ یہ راہ پچ کنن، آ دومی نیمگ راہیں۔ یک مزنیں ضربہ بی، مزنیں خسارہ بی، لیکن یہود جوست کتن، گوشت یہوداں گوا ما شما وت لبزائیں۔ ہر بہ بیائیں دشمن ما اجازہ ندیں، دشمنی بیت مدینہ حملہ کن ما شما ہوریں، ہما عہد قرار ما کتا بوت، عہد قرار اوشتاتگیں۔ فشروع کو کل جنگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہر کو صحابیان سرا کل جنگ، ہر 40 گواز، 40 دست، 10 نفری جن، 40 دست ہنچو بہر کو، اولا چہ آخرا 40 دست، 10 نفر، 40 دست، 10 نفر، قبیلہ قبیلہ، 10 10 نفر، و رندا یہ کوہ، یہ زمین ترومدیں، مثل چین زمینے، مثل کوہی زمینے، جنگی سک گرانے، نا، پدا زمستان بیتہ، سرد بیتہ، گوات سردیں کشی، پدا یہ وقتا ہم مسلمان سک شد بیتہ، امکانیات نبیتہ، بازیں امکانیات ہمیشہ جنگا و جہادا و شہادہ بیتگا۔ ہاں، یہ نیمگا فلاکن شروع کو، شروع کو ہمیں وتارا خوشی گندگا، یہ چی فی سبیل اللہ کار کنگا۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ، رسول اللہ دستا ہم معول فاس گونے، کوچی زمینا گو صحابیاں۔ و درو ہمیں کلا جنگایاں و ہنچیں وشیں مثل شعر اسلامی، یعنی نشید اسلامی، قصیدہ گوشگایاں۔ عبداللہ بن رواحہ گوشی، واللہ لولا اللہ ما اہتدینا ولا تصدقنا ولا صلینا، فانزل اللہم السکینة علینا وثبت الأقدام إن لقينا، إن الأعادي قد بغوا علينا۔ و ہمے قصیدہ گوشگ ءَ و گوشی و ردہا صحابہ، آدگہ صحابہ گوشہ، نحن الذين بايعنا محمدا على الإسلام أبدا ما حيينا، نحن الذين بايعنا محمدا على الجهاد أبدا ما بقينا۔ فگوہا یہ شعر جنا گوشی، ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیعت کتا، ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم عہد داتا، چہ ما زندگیں وتی اسلام پابند داریں، چہ ما زندگیں جہاد کنے گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فشروع کو جتے، ہم وقت کم کہ امکان ہست مرچی باندا بلکہ بیاین برسن و ترسے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا نفر حراست کنے، حمایت بکنے، مدینہ نیمگا لوگا تر، یعنی لہتے مرو بیچے مشات ہستے روان تر جہلا چہ برزا، لہتے اپسی سوارا جہلا چہ برزا، بلکہ خبرے کہتے، بلکہ چین آ نیمگا بیایتے، ہنچو ہاں وتی کامل استعداد زیرگایاں۔ ہمے کل جنگا یک، ہمے کل توکا، کلا جنگا یک جاگہ آتک، یک تلارے بلاہیں دراتک۔ تلارے دراتک، سکیں گرانیں تلارے۔ ہرچے صحابہ ہمے نیمگا دہیں نفر بسورتہ، ہرچے جتے دستا نبی۔ آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی گو، رسول اللہ، مئے دیمگا یک بلاہیں تلارے ڈوکے دراتکہ، نہ جنگ بی، نہ سرینگ بی۔ گوشتی، بیا منی پیش دارے۔ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیش داشت۔ رسول اللہ ہمشی مردکا دست معولی فاسی ہستے زورتی۔ گوشت، جتی ہمے تلار اول رندا ہنچی یک گروکے شرارے، تو زانے آسینے گو تلار بجنے، گروکے شرارے، بس طبیعی شرارے ندا، مزنی نورے درات۔ رسول گو، اللہ اکبر، شام ملک کامل مسلمان بیتا، شام ملک کامل اسلام شو رستا۔ من شام بازارا کسران کلاتا گندگاں ہمے سہرینا۔ پدن چیستی کو جتی دومی رندا گوشت، ہنچین روشنی درات، گوشتی، اللہ اکبر، من فارس ملکا گندگایوں، دراہیں فارس ملک اسلام داخل بیگے، من قصر مدائن اسپیتیں قصرا گندگایوں۔ پدا سومی رندی جا گوشتی، اللہ، ہمے شرارہ نور درات، گوشتی، اللہ اکبر، یمن دراہیں ملک اسلام داخل بی، من یہ ساعت یہ جاگہ صنعاء دروازگاں باباں درستاں گندگایوں۔ ہمے سومی جنگا یہ بلاہیں تلار ہنچو بی پورا ریکے بی۔ سبکی چو ریکے دستا چیز کنگ بی۔ فچیست کو یہ تلار چیز کو، بس ہمے وہدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے فاسی بو برزا جتی زمینا۔ جابر بن عبداللہ وشتاتہ دیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لاپ ظاہر بی، ڈوک دو ڈوک بستگ انت، ہمے ساپیں ڈوک لاپ سری بستگ انت، پدن پوچی زورتہ بستہ، چہ بازی یعنی شدا احساس مکن۔ زیزیتی جابر بن عبداللہ گوشتی، یا رسول اللہ، تو منا اجازہ بدے، من کم کار ہے۔ چہ دراہیں صحابہ اللہ گوشی، ہچ کس در نیاتک کہ چہ یہ کارا یہ جاگہ الا رسول اللہ استئذان کتہ۔ فإذا استأذنوك لبعض شأن فأذن لمن شئت منهم واستغفر لهم الله۔ ہر کہ ترا اجازہ یا رسول اللہ گری، من کم کار یا مہمی یا لوگا، تی مستریں ہر بہ اجازہ دیا یا تو زانے مہم بنندی، باید بنندی۔ فمؤمنان نشتگن یہ کل جنگا الا استئذانہ۔ فجابر گوشتی، برو، شو جابر وت لوگا گوشتی، بیا من رسول اللہ صلی اللہ علیہ وسلم من دیتا بی انداز شدیگے۔ ڈوکے لاپ سری بستہ۔ چیزی ہا، چیزی اڈ کنی، من رسول اللہ صلی اللہ علیہ وسلم توار جنو بلی کہ چیزی وا۔ گوشتی، ہا، یک پسی، کسانکیں پسی ہستے، عناقی کنن۔ گوشتی، عناقی ہستے و اینچو جو منا ہستے۔ گوشتی، شر، اچھا جوان تو جنترا کن، دروشے، بلی نگاہ نڈ کنے و یہ پسی کشت کسانی عناق۔ گوشتی، ہا، شیا، می چی لوہکا کم بگرادی، من رسول اللہ صلی اللہ علیہ وسلم چیرکانی گوشو کم کے ورگے بلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرچی چیزے بوا۔ فاتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا جابر گوشتی، یا رسول اللہ، من کم کے ورگے اڈ کتا، یک عناقے بیتہ مئے لوگا، عناق یک کسانیں شریکے ہمے ہمشی ہستے و کمو جو و مم اڈ کتہ۔ یا رسول اللہ، ہر بہ کائے تو یک نفری کارے گو یا دو نفر کارے گو، شر بس بہ انشاءاللہ۔ گوشتی شر، برو تو وت لوگا، جنینا بگو، ہمے لوہیگ آسرش یا چست مکنے۔ و ہمے آرت میچی شما، میچی آرت کتگن، تے میچی کتگن، جان تیر توکا شان پر بدے، شان دست پر مکن۔ و گوشتی شہرت دا شو جابر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم توار جت، دراہیں مردم ہمے کاروالایاں۔ گوشتی مردمان، مرچی شمئے سبارگ جابر دعوت داتہ شمارا۔ بیائے۔ درو درات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداگ، صحابہ درو پیداگ۔ جابر آتی، او ماشاءاللہ دراہیں مردم خندق پیداگ۔ وتی لوگی گو گوشتی، چو چوشے رسول اللہ پیداگ، بس دراہیں مردم پیداگ۔ گوشتی، رسول اللہ ترا جوست کو؟ گوشتی، ہاں۔ تو جواب دے ما چی کو؟ گوشتی، بلے۔ گوشتی، خلاص ترا کار نے۔ ہر بار رسول اللہ ترا گوشتہ، تری جوست کتہ، بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرتر زان۔ فآتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لوگا جاگہ نیست۔ نہ، گوشتی مردماں ہمینچو مان بی، لوگ جاگہ بی، و آدگہ ڈنا بی، ہر کس وا در کہ آدگہ بیایا، ہر کس وا در کہ لوہگ دپ گپتہ، و نگن میچی گپتہ، یہ ہداری کشن دے مردم ورن سیر کنن، آدگہ کایاں، یہ کشن چہ دراہیں مردماں یہ کارایتن خندق درستن وا سیر کو شتہ۔ رند ہنچو سرات کہ ہما لوہیگ ہما جاگہ ہاں، آرت ہما جاگہ ہاں، فگوشتی، یہ لوہگاں مسلماناں میچیاں بدے بہر کنے، سال وارے سالی اللہ سبحانہ و تعالی برکت دا۔ فیہ دراہیں مردماں وا۔ فشتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خندق رند جاہ اڈ کو، خندق جاگہ ہشت جاگہ، ہنچیں جاگہ ہاں، یعنی آہر با کافر کایاں، مشرک کایاں، یہ ہنچیں جاگہ ہاں، یعنی میچی پناہ جاگہ ہاں، اڈ کتہ ہشت جاگہ برج مراقبہ، یعنی ہمشے سرا وشتہ مسلمان تیر کمان گون، کافران تیر کمان گوب جنن۔ ف یہ ہشت جاگہ ہنچیں جاگہ کاملیں دیر دیر اڈ کو، بلی ہچ امکان نیست کافر مشرک بیایں یک جاگاہی تنگیں مان ببن بگوزن۔ ہر بہ ہر کس نزدیک آتک یہ مسلمانان چہ برجا ہمیں برجا جننتے۔ ہشت جاگاہ برابریں چشیں اڈ کو۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہر کتہ مسلمان، لہتی ادے نندینت، لہتی اودے نندینت، ہنچو کامل حراسہ، کامل گیٹ برابر زو۔ یہ ساعت آتک مشرک آتک رستہ، ہنچو آتک رستہ لوٹہ حملہ کنن کہ یک بلاہیں کلیے جتہ نتونہ دیما بگوزہ، اوشتاتہ کل آ نیمگا۔ گوشتی، یہ ہنچیں سیاستے، ہچ پیسرا ما شما نزانتہ یہ سیاست۔ رندا نشتہ ہمودا، دیت امکان نیست، لکن تیر کمانی جنگ بی، اشان سہم جا، آیان سہم جا، اشان چہ دیر۔ کوشش، ہرچی کوشش کو، امکان نیست۔ دراہیں شپا تچا یہ نیمگ خندقا، آ نیمگ خندقا، لوٹن بار بدیاں، جاگاہ بار بدیاں۔ ہنچو جا کایاں نزدیک، آ مسلمان ہمیں تیر کمان نزدیک ہمشان جناں۔ وت وت ہمے تیر کمانی جنگ باز بی، ہمدا ہرچے کوشش کنن شان مسلمان شان وار راہ ندیاں۔ مسلمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم چوک جنین مدینہ شہر جمع کتہ، ہما مزنیں لوگاں، مزنیں جاگاہاں، یکی جاگاہ مستریں نام نے ہمے حارث جاگاہ ہیں۔ یک چوک کلات مہریں گیشتر چوک جنین ہمینگو جمع کتہ، ہنچو مردم حراستی راہ داتہ۔ یعنی مردم برواں کم گشت بجنن، بیاین، برواں دگہ مردمے چہ پشت نیمگا میتیں۔ یہود غدر مکنہ، بنی قریظہ غدر مکنہ۔ یہ ساعت ابو سفیان بیکئی گوا ہمے حیی بن اخطب ہما یہود آتک، ہمے مردم آرتہ، گوشتی، ہنی بنی قریظہ شمئے وت یہود ء، شما آیاں بروے سمجھینے بلی راہ پچ کنہ، یہ راہ ما نتونے برے، بلی وت راہ پچ کنہ، ہر بہ گمارا ہور ببہ، راہ پچ کنہ، گمارا ہور ببہ، ما خلاص، یعنی آخری روچے مسلمان شتگہ، شتگہ۔ گوشتی، ہچ ما رہ ہمودا کوشش کنہ، ہمشان سمجھائینہ۔ حیی بن اخطب درات چہ یہود ہما بنی نضیر شوت، بنی قریظہ کرا۔ ہمشان کلاتا توار جا، بابے جا، شان باب پچ نکو۔ ہرچے توار جا، شان جواب ندا۔ آخر، آخرا توار جا گوشتی شما شان مستر ہنی بنی قریظہ نامنی کعب ابن اسد۔ کعب ابن اسد، شما گنوکے، شما نزانے ما چیے کتا، چیے آرتا۔ مارا مچارے، رسول اللہ مارا گلین چہ بنی نضیر یا بین قینقاع ما تہنا بیتگیں، مارا ہچ کس نبیتا، ما ہچ کس ما ہمراہ نبیتا۔ ما دراہیں عرب چہ شمال بگر جنوبا، مشرقا گر مغربا درو آرتا ہمدا مدینہ جمع کتا و ہنچو لوٹن دراہیں مدینہ مسلماناں برباد بکنن، لوٹن رسول اللہ کشن، چویں، ہچبر چویں چیز نبیتہ تاریخ توکا، شما بابا پچ کنے۔ فآخرا باب پچ کو، مان بی توکا۔ گوشتی تو لوٹے منا ہنچو تباہ کنے، شما تباہ بیتگے، شما لوٹے ہنچو مارا وار بکنے، شما وار بیتگے۔ ما ہچ بدی ندیتہ چہ محمدا، ہچ نقصان ندیتہ چہ رسول اللہ۔ مئے گوما ہر اتفاقی کتہ برابر وت اتفاقا وت زبانا کامل اوشتاتہ۔ شما پرچی لوٹے چو کنے؟ گوشتی یا کعب، ہنی یہ مئے شمئے فرصتیں۔ یہ مدینہ کامل مئے بی، یک عربی دا سر نیتیں، ما وت بیرا گریں، ما شما دابا ہنچیں یہودیں۔ پرچے ترسگایے تو کعب بن اسد؟ چویں واقعہ مردم بترسی؟ گوشتی، شما باندا روے، درو روے۔ گوشتی، شہ من لبزیں، ما یہ 20 نفر تی گوما ہمراہیں۔ ہر بہ یہ عرب درو شتہ، مارا ہمدا تی کلاتا بے۔ ہر چیز ترا رسی، مارا رسی۔ تو کامیاب بیتہ، ما کامیاب بیتہ، تو شکست وارتہ، ما ہم شکست ورے۔ ہنچو، ہنچو چہ کعب بن اسدا قبول کو۔ کعب بن اسدا قبول کو، گوشت، من راہا پچ کنوں، قریشا بگا راہ پچے، ہر بکائے بیائے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم زبیر بن عوام ہمے گشتی راہی داتگا، دیتی انہ یہ بنی قریظہ ہنچیں کاربار کنگا، پورا راہاں پچ کنگا، وتی پسا میچاں زیرگا، ہنچیں طریقہ کنگا، پورا شان شور ہمشیں گو ہمے مردماں ہور ببا۔ زبیر بن عوام آتک زیتی رسول اللہ حال دا، گوشت، یا رسول اللہ، من کلاتان بنی قریظہ کلاتا مدی بازیں ہنچیں حرکات کنگا، پورا ایشان خیانت کنگا۔ گوشتی، ہا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سعد بن معاذ توار جا، دو سئے صحابہ توار جا، گوشتی، بروے بچارتے ایشانا ہدا۔ ایا وت عہد قرار اوشتاتہ، چو ہنچو گوشتے پیسر جنگا یا وت عہد قرار وارتہ۔ دراتک سعد بن معاذ، شو ہمشان بنی قریظہ کرا، گوشتی، بنی قریظہ، شما ہما وت عہدا، وت قولا، وت میثاقا، گو مسلماناں، گو رسول اللہ اوشتاتگ، گوشتی، کجا عہد، کجا میثاق؟ مارا ہچ نہ عہد بیتہ، نہ میثاق بیتہ، نہ قرار بیتہ۔ گوشتی، عہد میثاق قرار نبیتہ؟ گوشتی، نہ، مارا ہچ بر عہد میثاق قرار نبیتہ۔ فسعد بن معاذ گوشتی، ابناء القردة والخنازیر، شما ہما شادیان چوکے، خنزیران چوکے، شما ہنی عہد قرار کتہ، شما گوشے مارا عہد قرار۔ پدا شروع کو زادہ یک سعد بن معاذ ہنچیں سلیں زائدہ، گوشتی، برو چہ ادا، و دیما گار کن، گم بیدا، ادا ما، ادا مارا عہد قرار نیستے۔ نہ، شما ہنی خلاص بیگے، شما ہنی کائے عہد قرار مار گرے۔ ہمے ہبرا رسول اللہ و سعد بن معاذ واپس آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ پیسرا گوا گوشتے، ہر بہ شام وت عہد قرار وارتہ، پروشتہ، اعلان مکہ مردمان دیما، ہنچی اشارہ بکہ، ہنچی قولی بگوا ما زانیں۔ ہر بہ انہ اوشتاتگا وت عہد قرارا آواز سک برز بکن، بل مردم مسلمان زانہ دل جم بہ۔ فسعد بن معاذ ہنچی ہبر کو گوشتے، عضل قارہ، رسول اللہ فہمتی، ایشا وت عہد قرار پروشتہ۔ یہ ہنی مزنی مصیبتی، مزنی ہمی، مزنی غمی بی مسلمانان سرا۔ یہ نیمگا، یہ مشرکہ چہ برز نیمگا، من فوقکم، و چہ جہل نیمگا یہوداں، یہود ہمشور ہنی وت جیشا، وت راہا درستا دیاں، ہر بہ راہ مان بہ، یہ مسلمانان چوک جنین درو ہمشان قبضہ بہ، مسلمان آ نیمگا اوشتاتگا۔ زیت زیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو سریہ راہ دا، یکے زید بن حارثہ 300 نفری دا، یکے سلمہ گوما 200 نفر راہ دا، گوشتی شما برو گشت بجنے ہمودا یہودان کرا۔ ہمے یہودان بنی قریظہ یا کافران ہم راہ دا، گوشتی ما ہنی چنچو روچے، ہفتگے، 10 روچے ما نشتگیں، مئے ورگ کم بیتہ، مئے واسطہ ورگ راہ دے۔ اشاں 20 ہشتر بار چہ نا، چہ ہنجیر، تین، دگہ آرت، 20 ہشتر بار راہ دا، گوشتی برتی برسینتے۔ لیکن مسلماناں قبضہ کتہ، یہ 20 ہشتر آرتنتے رسول اللہ کرا، ہمیں مسلماناں سرے بہر کو۔ گوشتے خلاص، یہ ہمیں اندازہ رستہ، میچی وت عہد وا اشان کمک کنگا، راہ پچ کنگا، باندا حملہ بکنہ، یہ مئے چوک جنین درو میچی قبضہ بہ۔ ہمیں جاگہ منافق درات کہ ہم منافق ہمیں جنگ خندقا بازی منافق ہستہ، ظاہرا مسلمان کتگے ور۔ گوشتی، یا رسول اللہ، مارا اجازہ دے، چہ انگو یہود راہ پچ کو، انگو میچی ہستے، کجا ہما تو گوشتے، یا رسول اللہ، شما مسلمان دراہی ملکا، دراہی میچی کسرا و قیصرا گرے، ہنی ما نتونے برے پیشاب بکنے، مئے چوک جنین ویلہ، ہاں، ان بیوتنا عورہ، مئے لوگ عورہ، ما نتونے۔ ہمدہاں یہود وتارے ظاہر کو، لیکن مسلمان ثابتیں مؤمنیں، ایمان گیشتر بی، ثبات گیشتر بی، قوت گیشتر بی، رسول اللہ دوستی گیشتر بی۔ ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما۔ مؤمناں ہمیں احزاب دی، ہمیں مشاکل گیشتریں دی، ہنچو ایمان قوی بی۔ گوشتے، یہ ہبر، یہ گپ درو رسول اللہ ہمارا گوشتہ، یہ ایمان، یہ اسلام ہمیں چیز لوٹی۔ شان ایمان گیشتر بی، ثبات گیشتر بی، توکل گیشتر بی، دوستی گیشتر بی، شہادت دوستی گیشتر بی۔ ولما رأى المؤمنون الأحزاب۔ لیکن آ منافقاں ہنچی ہبر کو، گوشت، ما انگار کنے بارے وت لوگا و چوکان جنینا حمایت کنے، چہ آ نیمگا بیا مئے چوک جنین شتہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم، إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم، ایشان خیانت کو چہ اسفل ہم یہود، إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنون۔ هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا۔ بے شک مزنیں گرانیں عظیمیں روچ بیتگ اسلام توکا۔ مزنیں گرانیں میچی بیتگ، یہ نیمگا یہ مشرک کوشش کنن، اینگو برواں، آ اونگو برواں، یک راہی بگندہ، حملہ بکنہ۔ مسلمان 24 ساعت اوشتاتگہ، انتظار کنگہ، سہم تیر دست اوشتاتگہ۔ نیلہ یک نیمگ یکے بیت چہ نزدیک تیری جنہ، آئی کہتے ہمیں انداز توکا تونت لہتے بازیں چہ ہمیں اپس والایاں کپ کنہ، دورت کنہ، کلا کم پروشہ، آتکہ مسلمانان نیمگا۔ یکے نام عمرو بن عبدود، یکے عکرمہ بن ابی جہل، بازیں آتکہ۔ عمرو بن ابی ود گوشتی، زہمی زو گوشتی، بیائے منازلہ بکنے، بیائے جنگ کنے۔ علی بن ابی طالب رضی اللہ عنہ دراتک۔ جنگ کو، ہنچو جنگ کتا، عمرو بن ود ہنچو مشہور ء، یعنی یک مزنیں پہلوانے مکہ توکا۔ علی بن ابی طالب ہم وقتی جت کشتی، آدگہ باقی درو تتکہ گوشی، عمرو بن ود کشگ بیتہ، ما چطور سر کائیں؟ یہ ہم واپس شتن دومی نیمگا۔ ہنچو ہمیں طریقہ یا ہمیں انگو مسلمان اوشتاتگن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ آ اودا اوشتاتگن، کوشش کنگایاں، ہاں، ما حملہ بکنیں۔ یک روچے ہنچو کوشش کو، گوشتے ہمیں جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشتہ، یہ ہشتیں جاگہ، یک جاگہ رسول اللہ زانتے، رسول اللہ کو نشتہ۔ درو آتکہ ہمیں نیمگا ہر کس تیر کمان گونے، شان جنہ رسول اللہ نیمگا، آ مسلمان جنہ اشی نیمگا۔ تیر کمانان گوما جنگ بی، جنگ بی، شش نفر چہ مسلمانان شہید بی۔ چہ ششیں نفران سعد بن معاذ ہمیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا یہودان کرا، شان چاری خیانت کتہ، ہمشی ہن تیر کمانے آئی دستا لگے، دلگاہ دستا لگے، و ہمیں سہم ہمدا گوشت وکا شو پسے۔ کشتے باز ہون ریتک۔ رندا سعد بن معاذ دست بست۔ سعد بن معاذ گوشتی، یا اللہ، من تی واسطہ دعای لوٹاں، یا اللہ، ہر بہ جنگ ہستیں، باقی ہیں، جہاد ہستیں، باقی ہیں، رسول اللہ کو قریش، یا اللہ، منا زندگ بکن۔ و ہر بہ یا اللہ تو زانہ چہ یہ جنگا رند قریش نتونہ حملہ بکنہ، نتونہ ہجوم بکنہ، نتونہ بیایا پدا مدینہ یا۔ یا اللہ منا کرامت کن، یہ منا شہید بکن، یہ سبب شہادہ بکن، بس یا اللہ منا مکوش چہ پیسر بنی قریظہ، یعنی اللہ حکم صادر ببی شان توکا۔ فچیستے کو سعد بن معاذ یہ وقتی گوشتی برتی کمو، رسول اللہ گوشتی برتی، ٹاپی علاج کنے، جرحانے بیچی بگرے۔ رسول اللہ، وہاں چو تیر کمان جنگی بی، جنگ بی، اسرا رنچ چا اسر کامل روچ نشت، رسول اللہ عصر نماز نکتا، صحابہ عصر نماز نکتا، ہمیں کامل حملہ یا یہ جاگہ۔ چا روچ نشت رسول اللہ عصر نماز صحابہ نکتا، فہنچو درد بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ روچ نشت اگا عصر نماز نبیتا، فرسول اللہ صلی اللہ علیہ وسلم عظیمیں دعائی لوٹے، گوشتے، حشا اللہ، حشا الله بطونهم وأجوافهم وقبورهم نارا شغلونا عن صلاة العصر صلاة الوسطى۔ گوشی اللہ سبحانہ و تعالی شان دل لاپا آس اشکر پر کنات کہ اشان قبرا آس اشکر پر کنات، اشان مارا عصر نماز مارا قضا دا، عصر نماز میں قضا بی اشان سببا۔ فہمے چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز اہمیت ہنچو سمجھتا، صحابیان نماز اہمیت ہنچو۔ شما جہاد توکا ہے، فی سبیل اللہ ہے، بشرترین، وشترین، عظیم ترین کاری اسلام توکا جہاد ہے۔ بس ہمے ساعتا ہن درد بیتا نماز پش کپت، نماز لیٹ بی۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم وہد روچ درات، روچ نشت، رندا رسول اللہ امر کو صحابہ بانگ دا، اقامہ کو، عصر نماز کو، مغرب نماز کو، رند نماز وقت درائگا۔ فہنچو یہ مقابلہ بیتا، یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو اشان، اشان دی یعنی بے انداز ما نشتیں و آیاں یہ نیمگا ہاں دورہ کو۔ فرسول اللہ گوشتی آتکا رسول اللہ کرا، یا رسول اللہ دعا بلوٹ، ہنی 28 روچ واسطہ یہ مشرک آتکگا دا، ہنی ہر با آ راہ پچ بی ہلاس کایا مان بہ من۔ گوشتی رسول اللہ، یا رسول اللہ دعا بلوٹ۔ فرسول اللہ گوشتی، اللهم منزل الكتاب ومجري السحاب وهازم الأحزاب، اللهم اهزمهم وانصرنا عليهم، اللهم اهزم الأحزاب وانصرنا عليهم۔ چوک کہ گوشتی میں چوک جاگہ درو ویلا چوک چہ کسا، اللهم استر عوراتنا وآمن روعاتنا واحفظنا من بين أيدينا ومن خلفنا ومن فوقنا ونعوذ بعظمتك أن نغتال من تحتنا۔ فہی شپا یک مزنیں گواتے کشتی۔ انشاءاللہ مئے ہبر ہنی دراج بی، دیم حلقہ یا بیان کنے۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.